حديث ۾ ايندو اچي هڪڙو ظالم آيو مسڪين مظلوم کي چيائين تلوار ڪڍي چيائين گردن هيٺ ڪر ته منڍي اڏاريائين. هن چيس ته 5 منٽ ڇڏ الله جو سجدو ڪيان پوء ڀلي ماکي مار. رحم ختم ٿي ويو آ روئندا تڏهن ٿا وتون. ظالم چيس، ڪيترن ئي ائين چيو، ڪيترا ختم ڪري ڇڏيم، ڀلي سجدو ڪر. حديث ڊگهي آ، چند لفظ ٿو ٻڌايان. هيري تڪ. هن سجدي ۾ وڃي سر سجدي ۾ رکي رب کي ٿو سڏي، يا ودود، او ٻانهن سان پيار ڪرڻ وارا رب، منهنجي مدد ڪر. رب کي جو سڏيائين، آسمانن مان ٺڪاء نڪري آ، عرش کي لوڏي وڌائين. رب چيو، وڃو ملائڪؤ، منهنجي مظلوم ٻانهي جي مدد ڪيو. چوٿين آسمان واري ملائڪ موڪل وٺي لهي آيو، گهوڙي تي سوار ٿي هيئن تلوار ڪڍيائين، هيڏانهن هن مظلوم سر سجدي مان مٿي کنيو، رب کي دانهن ڏنائين، رب کي دانهن ڏنائين، اڙي هي به نه ٻڌي، هي به نه ٻڌي، رب به نه ٻڌي ته ٻانهو ڪاڏي؟ چوي ٿو ٻانها گهٻراء نه، دنيا مدد ڪندئي لالچ تي، مان مدد ڪندومانء بنا لالچ جي، هو مولاڪم فنعم الموليٰ ونعم النصير. اندر ٺريو آ. درد سان ٿو ڳالهايان. بنا لالچ مدد رب ڪندو. مٿي جو منهن کنيائين، ڏٺائين اڳ ۾ هڪ هو، هاڻي ٻيو به آيو آ، ٻئي کي به تلوار هٿ ۾ آ. نظر جو ڪري ڏٺائين، جيڪو گهوڙي تي سوار ٿي آيو، ان ظالم کي سڏ ڪيو، اوري آ، اوري آ، ٺڪا تلوار ڪرائين، منڍي پري وڃي ان ظالم جي پئي، هن کي چيائين، اوري آ، گهٻراء نه، گهٻراء نه، ظالم کي مان ختم ڪيو، مان ماڻهو ناهيان، چوٿين آسمان جو ملائڪ آهيان، مان کي رب توڏي موڪليو آ. ايذائيندو وت ماڻهو مرو لهو قبر ۾ ته خبر پوي نه رب جي پڪڙ ڏکي ٿي ڄنڊن ۾ هٿ پئي ڪو ڇڏائڻ وارو نه هوندوئي ان بطش ربک لشديد. قرآن سچو آ. الله چيائينس ڳڻتي نه ڪر، مان ملائڪ آن، تو جنهن مهل سر سجدي ۾ رکي دانهن ڪئي، آسمانن مان ٺڪاء نڪري آ، اسان چيو ته قيامت قائم ٿي وئي، عرش لڏي ويو، اسان سمجهيوسين قيامت اچي وئي، رب مان کي موڪليو آ، جيڪي توکي کپي تون ڏس، ٻڌاء، ڪاڏي وڃڻو ٿي، ڇا کپئي، جيڪي گهرڻو ٿي گهر. چيائين مان کي مٺي مديني وڃڻو آ، چيائين گهوڙي تي سوار ٿي ته مٺي مديني ۾ پڄايان. تڏهن ٿو چوي، امن يجيب المضطر اذا دعاه. چئي ٿو منهنجو جي منهنجي پئي ان جي سڏ تي ورڻائڻ وارو ڪير آ؟ مان الله آهيان.